سلام زخبركم تغاتاتلت لب ولد زانتا نغستي قنياتكم سلام زعسلو نيرو خون داتا تسفقو نابنايلو مزغزل كفال كبلكم عن بابيت سالينا حقوس نغستي 55 كفال كاب تحبرو نويحة جبرتن سلازي كسابتهم بودي جارد زمزقوا كتصبد ليت 10 دقائق تتصبع زمزق بودي جارد أي نبرن بنس أرو عبالات كريتيف سنشري نابوشت نغطعتو دقاقي ممدولولا لحلي أمي صباي زي واز أخوينو تسمعوا نغطعتو موبايلا مساق أمتتا هندبت ملوعت كزحاتو بودي جارد بشأن كفال سألمت زبالو بوطا نابقاك موصو مسرقيت ساقت بلد بفرحي ورحرح كتب الجمرات عايز أنا حتنقن إيريك مسو مسرقيتو فوخس بلا انت تقبر لخا وريدا حتتوتو كان مخالي مزرابنا نخيد نتو إيرو بوكس مو أحلفو حقفوا نابوشت إتي ريستوران تأتوه نتوم أبوزو تنحوا أساسيتن كالوتن حليفو نوشتي نابوتا VIP أتوه أبالات كريتيف سنشري إيريك مسأما كمز إيزي بالحساب فتيمي زينو بروم إزو قلو فتامي بسنك غازيت إنيا جيمس هولي تفتيمو أكايد سرح كريتيف سنشري أبالي قويو جيمس دحرتي عبي كسارا مخسارو إيدو كتأمر أيداليين كريتيف سنشرون بأما وحر زيكونا جزي تقيمهم يوم نأما كندي جزي بخبرة حاتيتهم وأبياتهم يا أكايد سرح كريتيف سنشري إذا كي أخلو ودو بأما كمستوارد من سماعة عبزلتا توسخا تقينوو قونت كتكم وسينو انتاي مو أكايد سرح نايكولايسكوب كسني أيوز بالقمت اندمو زينو برو خينو أبتو كروم ناي VIP كفلي جيمس هولن بفازر 5 زفلت أكايد سرح ناي كريتيف سنشرن كوف إيلوم نبرو إيريك نأما حزوا أبتو زنبرو مسبسحة عبراريو عينو منات أمتا عفيتهم كوف بلا بيزا كستات فازر 5 فرحة سمعوون تيلنا جيمس جن نأبالي قو حليفو عمم فتفاتي بسيحو كم زحل مخينو تسمعوو كم يجيريو إيريك روبرت نخحقزها فقادن يخينو من دي أما كم يجيريا أبساعات زي ملق جزيها أميناتو دحرني ميس ميلر ندرار معدامي بتزاورنا أكيد سرح كولايدوسكوب مستر روبرت كعدمو يزبل تسبيت هاي نبرنن يغريت أكبر لي إن خبرها أب أفيد زي تطبخوها أو 4 حتات زركب بحال ملو صحت صقابا سبأيو إتن سمزبلا زي مسلا عنتو أبارارين نيريكن أمان تمتوهم قال سحتت فتيمة اللوخي مسلني ميس ميلر مساخا ركب كم زلوان تزفلت نيرة فتيمة يزسرح عياشو زي مسرحو تزفاي قبر بقليلو يغريتها تقبر لي مستر روبرت سلامنتايا أما ميلر كابز تفلالي مسجدلت كي تلعت أتوت نيرة نزم مسرع خيبر هالكا أمبار مستر روبرت بدحري أسلز نبريو جيمس هول بوشتو حسبه إيريك أتو كيرو تأمتو إذا أكايد سرح حدا كابزي إندسترا عبيتو مكرو كابزلوهم سباتيو كمزي أب حدا رئيس كل تجزلو عينت سبيو يخون دا أمبر أب قدمي إيريك انتر فتحت إلو كرأة كالا أمارات يابلون إتا أزقيت أزيز أنحت أما نجي مستأمتتو شعو انتي أقات إمو تردعا أخول تنقاقا جبرتن إتا بدحريت زلاسب من مخانا بقليلو يفلتوا إيريك قدم مزرابو نأما تتقويت أمتان بأصابعتو نصغرا كاب لعل تحت داسوسون
ዕድመ ሌላና ምስ ኣማ ናይ ክልተ ወርሒ እዩ ኣብ ናይ ግላዊ ህይወትና ዘሎ ርክብና ብጣዕሚ ጽቡቕ እንተኾነ ኣብ መዳይ ስራሕ ዝኾነ ዓይነት ርክብ የብልናን ኣማ ብጣዕሚ ካብ ዘገርሙኒ ሰባት እያ ንትደልዮም ነገራት ብርእሳን ጻዕራን ክትበጽሖም እያ ትደሊ ንሞያ ኣብ ዝምልከት ሓገዝ ሓቲታትን ኣይትፈልጥን እያ ስለዚ ኣብ ንሞያ ዝምልከት ጣልቃኣት ኣይፈልጥን እየ እዚ ማለተይ ግን ዝኾነ ሰብ ኣብ ልዕሊያ ዓመፅ እናፈጸመ ጣልቃ ኣይኣቱን እየ ማለት ኣይኮነን ዓይንቲ ኤሪክ ጨምቲሎም ጸለሎም መሰሉ ስምዒቱ ንዝተረድኦ ሰብ ቀሊል መጠንቀቕታ ኣይኮነን ዘጠንቅቕ ነይሩ ስለዚ በዚ ምኽንያት ንኻልኣይ ግዜ ክንራኸብ ኣይደልኒ ቀጸለ እንታይ ርእይቶ ኣለካ ፋዘር ፋይፍ ድሕሪ ዘረብኦም መውድኡ ንኽልቲኦም ኣትኪሉ ጠመቶምን ሰገጥ ከም ዝብሉ ገበሮምን ኣብ ልዕሊ ካልኦት ከም ዝግበሩ ኣይትግበሩ ክብል ኣይደልኒ እንተ ኣብ ልዕሊ ኣማ ግን ፍጹም ኣይፈቅድን እየ ህርመት ትርክታ ልቢ ፋዘር ፋይፍ ወሰኸን ናይ ኢድ ምሃብ ክምስታት ተራእዮን ኣገዳስነት ኣማ ብዘይ ምርዳይ ዓብዪ ጉድለት የፈጺመ ምስ ሚስተር ሮበርት ርክብ ከም ዘለዎ እንተዝፈልጥ ነይረ ነዚ ተግባር ንኽውዕሉ ኢለ ፈጺመ እየ ዘይመሓሰብክዎ ተስፋ ይገብር እዘን ቃላትካ ንኸይትረስዐን እቲ ኣካየዲ ስራሕ ናብ ወዱ ጠሚቱ ቀልጥፍባ ጀምስ ንሚስ ዶ ኢላ ኣምፀያ ጄምስ ፈቕበለ ኤሪክን ኣማን ንኣማ እንታይ ኢሉ ኸጸልማ መዲቡ ከም ዝነበረ ንኣባል ይግኡ ንኸይነግሩሉ ፈረሐ ሕቁኡ ብዙሕ ሕልማይ ዝጠልቀ ኮይኑ ተሰምዖ ኣቐዲሙ ብዛዕባ ርክቦም እንተዝፈልጥ ነይሩ ፈጺምዩ ንኣማ ክንዲ ዝደፈረ ይድፈር ከጸልማ ኢሉ ዘይመሓሰቦ ኣይጸንሐን ካብቲ መጸበዪ ክፍሊ ንሊዛ ሒዝዎ ወፀ ካብ መጭዋይቲ ዝሓልፍ ዝኾነ ኣካላዊ ጎነፅ ዝወረዳ ኣይትመስልን ክሬቲቭ ሴንቸሪ ክንዲ ዝተጸለሉ ይጸለሉ ናብ ናብራ ቀደሞም ክምለሱ ኢልካ ዘይሕሰብ እዩ ንእግረ መገደይ ኣነ ንኣማን ጽቡቕ ርክብ እዩ ዘለና ኤሪክ ተዛረበ ሰብ ክፈልጠልና ግን ናይ ንደልን ኢና እንተ ብዛዕባ ስክፍታ ዝበሃል ኣይሃልኻ ሚስተር ሮበርት ብጮቕ ኣይክንብልን ኢና ፋዘር ፋይፍ ካብታ ኤሪክ ዝመጸላ ሰዓት ክምስትኡ ኣይተቐየረን ንኤሪክ እንታይ ዓይነት ሰብ ምዃኑ ኣጥዕዩ ዝፈልጦ ኣብ ልዕሊ ምሕረት ዘየድልዮም ሰባት ድንጋጸ ዝበሃል ኣይረኣዩን እዩ ብዝያዳ ኣብ ንስራሕ ዝምልከት ክሳብ ንክሬቲቭ ሴንቸሪ ከጠፍሻ ከም ዝኽእል ይፈልጥ እዩ ብዛዕባ ናይ ውዕል ጉዳይ ዝምልከት ኣማ ምስ ክሬቲቭ ሴንቸሪ ኣይክትፍርምን እያ ስለዚ ግዜኹም ኣብ ዘይትራብሕሉ እንተዘያጥፋኹም ይሕሸኩም ኤሪክ ዘረብኡ ደምደመ ተረዲኤካ ቃላት ይኹን ስምዒታት ፋዘር ፋይፍ ሓውሳ ኣቃበ ጠርትዮም ነይሮም ናብ ኣማ እናጠመተ ሚስ ሚለር ስለ ዝረበሽናኪ የቕረ ግበርልና ኣማ ኣብ ክንዲ ትምልሰሉ ናብ ሊዛ ጠመተት ኤሪክ ኣማ ትዛረቦ ዘይብላ ምዃና ምስ ኣረጋገጸ ኪንኡ ኮፍ ክብሉ ኣይደልየን ብድዲሉ ካብቲ ሬስቶራንት ንኽወፁ መራሐን ፋዘር ፋይፍ ነቶም ካብቲ ሬስቶራንት ዝወፁ ዝነበሩ ሰለስተ ሰባት ብሕቆኦም ጠመቶም መጻኢ ዘይብሉ ርክብ ዘለዎም እዮም ዝመስሉ ከምኡ እንተዘይኮኑ ኤሪክ ምስ ኮላይዶስኮፕ መፈረማ ነይሩ ግን ከዓ ከምኡ እንተዝኾኑ ከሜልያ ኣብ ዝሓፀረ ግዜ ንኸሰነይ ኣእሚናቶ ርግፀኛ ክኸውን ብዘይምኽኣሉ ርእሱ ነቕነቐ ብዝኾነ ጄምስ ጠንቀቕ ምባል ከድልየካ እዩ ንኤሪኣድኒ ገለፈይ ኣቢልካ ከም ትረጋጋእ ግበራ ንኣማ ኣብ ዝምልከቱ ጉዳያት እውን ኢድካ ከይተሓውስ ኣተንፊሱ ትንታኒኡ ቐጸለ ገሪሙኒ እዩ ዘሎ ሕቡ ኣማኻሪኣ ደሞ ኮይኑ ፍጹም ዘይከውን እዩ ጄምስ ተዛረበ ኣብ ልዕሊ ከም ኣማ ዝኣመሰላ ማእኸላይ ደረጃ ድሕረ ባይታን ዘለዎን ክግደስ ይኽእል ኢልካ ትግምት ነዛ ናይ ልሙዓንቲ ጉዳይ ከመይ ኢላ ርጊጻቶ ዝፈልጦ የብለይን ንራብሓ ኢላ እንተቐሪባቶ ረቢሓ ኣላ ጽቡቕ ኣለኻ ኣነ እውን ከምኡ ዝብል ግምት እዩ ዘለኒ
بحنت نيشتو موديل لبون قلبن كسرقي زبل قمت يبلين. فازر 5 تسمع معه جيمس زربا قصلا نقص نيزي انترتينمنت اندستري زدليان زبلت اتنقال بقليلو كرقص ايخاليو كم زخن ريو صنحنا ولا كونو حقزا فقادنيا يكون انت عينت ركبالو مطرح زي كونه كم زفالطون سب فلطولو ايدلينالو كتريخا وعيلو حديرو نخالو قالكم مرعيو شو عزرك بسب نأما خلق عيو نحناون حنانا نملسولو غزيك خوني جيمس نوتم حقوم هيبومو كابا عينتو استسورو انات امتا نمرقص ايتاتو مخنياتاوين قبروم بخميخا اماني إريك كم زيس مرعو رقصنيا خوينكا تزارب زلخا فازر 5 حتتا إريك انت عينت قوالا نحدار تواتو زفلت سبي أبزي دليو ساعات نتا زمرت أقوال مستزولوني حبريتا زرقها نخرخ بايك صقامني إتا قوال قدنيا قوال عبيتا حالفتن سألو تسواتن كتكون انبركس بدحر بايتا أكونا بهلو هيوتا نسروحو كتحقوزو تخل قوال كتكون اللوا كساب تقوم نقرز قبر الله ساعات قن مسوع الأما أب عرات النات زانقع خمس أنح ردويو جيمس ملسا فازر 5 ناي حرق أندم تسنا وصأ نتا أب إيدو زنبرا وين زحز بكيري دارقا جبيتو كحمشوشو دلي كنددي أتدفريخ نكريتيف سنشير تناس أبي انكساب معسنا تعانا نكتبل كري أدلي اللهو ناب غزانا تملسو اتزنبر الزناب ببرك إيسن نبرة دحر النلي زحاتيتهم زخون قدات كم زي وردا مرققاتهم اتا مكينا بسقطات وحدات أما ناب إيريك تأمتات كم عرفت الزدالي عينو عميتو ملو نفسو ناب كورسا أتسقع كوف إلو رأيتو معماتي مخنيات دك أسلا زمسو زي كونه حرق أنو نخق وصاصر كم زدالي ترداتو بلبا حماق تسمعوا نقوم بو إيدو خدرزو جمرت زخونة قبر ملسا أير أيان تغطي خاري خزلخا هدي إلى حتو توتو سمعيتو أي حاب إلان أكند نعي أكايدني إلك تحتنس بودي غارد سدد تبلني نيبا حق خديخي أب كمزا أقات أميتات بودي غارد كاب شقر كنا قفغيلك حاسبكي أما نتا كدرزا جميرا زنبرت إيدو أستيما حزتها يغريتا قبر لي ما حرك اندزخو قطع كيز بالقمت أين برنن من هالباطقن سلام دايكم وخمس قبرك سمعني إيريك نخسا معا عينتو غفتهم ولا دا أشح قزيك قطع عنبر عيكون بزي بخال مخنيات كاب أما نخفله زخون مدب يبلون كل مزايقو مسا أما يزو سؤلو قد مقال عمتات حدا نقرقات إمونيرو مقلزي أجمرت عبتو قزي والعصر تشعت عمتي نيرا مسحنت ننوح زبال عمتات أبصراح موديل زنات أفت فرنساويت موديل صبو محزنات مسريتا نيرا مستمت أنو زحالة دليناي موديل كيكون أكتر رفنيو مسحدا ديزاينر حبو ركب جميرا اتي ديزاينر دحرا بايتو بوغامين دويو درقا كل زفولت أسابيو بيت تقولو الزخونا أكايدو زفولتو إذا قوال كله تقبارو زبالي يخون نتا أبلع علي أزورو دوز نبرا أدرع مزار كتسونو جمرت أمو داتا لحلا عقما مسكونت انتونتو نبسا بمرحانا قن حوا نخغتل تتبيتاي نبران نساون ددحر حوا مسعباي ترفان إنا رأيت الناس معتن أتي ديزاينر سما أقوحي مقتلوها أتي تتسامي أمناي فرنسا انترتيمنت عبي وعوا على عيلو نيرو أبتا معلت نخ حق زادويلات لي نيرا انت خونا أقات أم خينو أم مدرخ ديبة فاشن شوكا قربت أنيحي أي تقبل كوان دحر إيقن ساقا أمي قابلت ننوح قزي ننبسي ننوق أسكوي زنبر نيرا حجو خاليزا أبشقر كم زلام مسمعهو زوخونا انتتات أبرساي مزأنن
ቀዳምነት ዝሰርዕኽዎ ከምቲ ናይታ ጓል ሓው ክትልከም ኣይደለኹኳን ንነገራት ኣቕሊለ ስለ ዝረኣኽዎም ኣይኮንኩን ቀዳምነት ስለ ዝሰርዕኽዎ እየ ክሬቲቭ ሴንቸሪ መን ምዃኖም ጥዑይ ገይረ ዝፈልጥ ድሕሪ ናይታ ጓል ኣጋጣሚ ብዙሕ ግዜ እዩ እቲ ፍጻሜ ኣብ ርእሰይ ተመላሊስኒ ምስ ደወለት እንተዝቕበላ ነይረ ንኸድሕና ኢለ ናብቲ ቦታ ምተጓየ ኹዶ ኢለ ንነብሰይ ይሓስብ እየ ጸኒሐ ሚዛናዊት ኮይነ ክሓስብ ምጀመርኩ ምናልባት ከምኡ እንተዝገብር ነይረ ርግጸኛ እየ ምስ ኣክልከም እንተዘይኮይኑ ከድሕና ይምኽኣልኩን እዚ ናይ ሎሚ እውን ወላድ ሓደገኛ ምዃኑ ይፍለጦ ዘጋጠም የጋጥም ነድሕሪት ክጥምት ኣይደለኹን ኤሪክ ነቲ ንነዊሕ እዋን ኣብ ውሽጣ ሓቑራቱ ዝነበረት ዘሰቅቕ ምስጢር ጽንኢሉ ክሰምዕ ጸኒሑ ምስ ወድአት ንኣጻብዕታ ጨበጦም ቅድም ቀዳድም ከም ዕጫ ሓው ናይታ ጓል ኣይጋጥመንን እዩ ምንታይ ኢልክ ከም ዝገበርከ ይርዳእኒ እዩ እንተኾነ ግን እንተተረዲእኽኒ ምንታይ ኢልክ ከምኡ ክትገብሮ ኣይደልን እየ ኣማ ድሕሪ ንቑርብ ደቓይቕ ፈዚዛ ምጥማቱ ርእሳ ነቕነቐትሉ ኣይትሰከፍ ድሕሪ ደጊም ኣይክደግምን እየ ኣማ ቃል ኣተወትሉ ሎሚ ለይቲ ንሚስተር ሮበርት ፍጽምቲ ኣገልጋሊት ኮይነ ንኽሓድር ፈቓደኛ እየ ተሓጒስ እምበር ሓሪቑ ክሪኦ ኣይደልን እየ ኤሪክ ብዘይካ ሓርቃኑ ምቁፅጻር ካልእ ኣማራፂ ከም ዘይብሉ ፈሊጡ ህድእ በለ ሞያ ኣነ ኸተዓቢ ኣብተን ኣብ ፈረንሳ ዝነበረተን ውሑዳት ዓመታት ክንደይ ናይዚ ኢንዳስትሪ መሰናኽል ኣጋጢምዋ ክኸውን ከም ዝኽእል ኣብ ርእሱ ክቆርጾ ፈተነ እሞ ኸኣ ካብ ጓል 18 ዓመታት ሒዛ እዛ ሓሳብሲ ምስ ሓሰበ ኣእዳው ዘርጊሑ ሓቆፋ ካብዛ ሰዓት እዚኣ ዘለውኺ ከምዚኦም ዓይነት ምስጢራት መታን ክነፍሱልኪ ክትነግርንለኪ ብዙሕ ዝንገር ኣለኒ ኣብ ኣፍ ልቡ እናተተርኣሰት መለሰትሉ ንድሕረ ባይታ ኣማ ዝፈልጦ ሰብ ነዚ በፂሓቱ ዘላ ደረጃ ንኽትበፅሖ ድሕሪ ናይ ዓመታት ፃዕሪ ምዃኑ ዝርድኦ እዩ ብሉፅ ብቕዓት ኣለዋ ልዕሊኡ ግን እቲ ዘይፀዓተ ፀወርነት እዩ ብዙሕ ካብ ኮነ መዓልታዊ ሓንቲ ክትነግርኒ ኢኺ እታ ኣብ ቅድሚት ኮፍ ኢላ ንዝርርቦም ክትሰምዖ ዝጸንሐት ሊዛ ሩፍታ ተሰምዓ ሸለልትነት እንተዘይስዕራ ነይሩ እዚ ኩሉ ኣይመጋጠመን ሉክ መኪና እናዘወረ ሰሪቑ ብጎቦ ዓይኑ ጠመታ ወላ ኮኑ ክገንሓ ድላይ ይጽናሕዮ ነቲ ብጸቕጢ ዝኣክል ሓኺኸ ዘቐይሓቶ ጉንቦ ኢዳ ምስ ረኣዮ ሕማቕ ተሰምዖ ነቲ ተዋጢሩ ዝነበረ ኣካላታ ዘፋታትሕ ቃላት ክጥቀም መረፀ ትፈልጢ ከምዘን ደቂ ሕድርትና በቐሊዩ ዘይትተሓዚ ሰብ ኮይኑ ዝስማዕኒ ነይሩ ካብ ሰቒል ክትተሓሓዚ ገለ ካብ ጸጋታት ክትጠቂምኪ ዘይተምልጥ ዝነበርኪ ሊዛ ኣፍጢጣ ጠመተቶ ኩሉ ሰብ ከማ ጌርካ ዲኻ ትቆፅሮ በዓል ንሰቐይኹም ዘይውዳእ ጸጋ ዘለኩም ኣብ ድሕሪት ኮፍ ኢላ ንምልልሶም ዝሰምዐት ኣማ ክምስ እናበለት ከም ሰራቂት ከይርእዋ ንኤሪክ ስልቲ ስዕመት ሰዓመቶ ኤሪክ ሲዕማቶ ካብኡ ክትርሕቕ ረኣያ ሃንደበት በቶም ኣብቲ መኪና ዝነበሩ ሰባት ከይተገደሰ ኢዱ ብኽሳዳ ኣሕሊፉ ናብ ገጻ ተጸጊዑ ኣጥቢቑ ኣብ ከናፍራ ሰዓማ እቲ ፍጻሜ ስምባደ ፈጢሩሉ እዩ ስለዚ ከተህድኦ እንተኾይና የህድእዎ እዮም ዝበለቶም ነገራት ንኽትፍጽመሉ ፈቓደኛ እያ ዘይከም ትጽቢታ ግን ገና ኣብ መኪና ከለዉ ምጽዋር ዝሰኣኑ እዩ ዝመስል ድርኩኺት ገዝኦም ምስ ረገጹ ናብ መደቀሲ ክፍሎም ጎዮም ክዳውንቲ ሓድሕዶም ብታዋኽ ክቐድዎ ጀመሩ ንታሕተዋይ ክፋል መልጎም ከምችኡ ኣብ ምብታሕ ክትጽገም ምስ ረኣያ ናብቲ ዝሑል መንደቓ ጸግዓ ቀስ ጌርክ ፍትሕዮ ቀሲልና ንርክበሉ ኢና ኣብ እዝና ሕሹኽ በላ ነቲ ኣብ መሬት ረጊጹ ዝነበረ እግራ ብማዓንጥኡ ኣሕሊፋ ሓለኸቶን ኣጥቢቓ ተጸግዓቶን ሕርመት ልቡ ምስ ሰማዓቶ ክምስ በለቶ መን ዝያዳ ታዊኺ ከም ዘሎ ንምፍላጥ ምስክር ዘድልየና ይመስለንን
ኤሪክ ዝኾነ ቃላት ከይምልቆ ንመልጎም ካብ ምቹእ በቲኹ ላዕለዋይ ክፋል ኣካሉ ጥራይ ዕርቃኑ ኣትረፎ። ኣማ ክቡራት ተኸታተልቲ መደብና ሳብስክራይብ፣ ላይክ፣ ሼር፣ ኮመንት ብምግባር ከተተባብዑና ከዘክረኩም ፈቱ። ክቡራት ተኸታተልቲ ስለምክትታልኩም ኣዝየ እንዳመስገንኩ ኣብ ዝቕፅል ክፋል ይራኸበና። ሰላም ወሰናይ